بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خاص کر ضلع میرپور نے جڑے سنگی دوست ہے، او ٹھیک ٹھاک ہوسن، کیاں کہ راتیں تے اور کل زلزلہ آیا۔ کل جڑا زلزلہ آیا، او 11 بجی تے 1 منٹ پر اور 11 بجی 7 منٹ پر، اے 15 منٹ نے اندر اندر دو جڑے نا، او زلزلے نے جھٹکے ہوئے۔ اس تو بعد اج راتیں 1 بجی تے 24 منٹاں پر جڑا زلزلہ آیا، انہاں نی کافی جڑی ہے نا، او شدت سی ہے۔ اس تو بعد کل زلزلے آئے، انہاں نی گہرائی جڑی سی، او 15 کلومیٹر اور شدت جڑی سی، او 4 سی ہے۔ تے اس نی وجہ سے جڑا نا باہر نے جڑے ساڑے سنگی دوست ہے، خاص کری انگلینڈ، او کافی پریشان سن کہ اس ویلے جڑا نا کیا صورت حال ہوسی ہے۔ اس ویلے جڑا نا صورت حال اتھے نارمل ہی، اس طرح کوئی اس طرح سسٹم نہیں ہے۔ تے باقی جڑا نا اس ویلے آنے سن کہ سسٹم چلی رہیا سی کہ منگلا ڈیم جڑا نا آپ ریز کیتا نے، اس نی وجہ سوں اے ہونا پیا سسٹم سارا۔ جیولوجیکل جڑا نا سروے کرایا جائے کہ واقعی یہ منگلا ڈیم نی وجہ سوں ہوئی رہیا ہے یا اور کسا سسٹم نال ہوئی رہیا ہے۔ تے باقی یہ منگلا ڈیم پر اساں آئے ساں، انکڑا ڈیم پر۔ اے اس ویلے جڑا اس نا لیول ہے 1242 ہے۔ دعا ہی کرو کہ اللہ تعالیٰ اساں کی اس جڑیاں آفاتاں ہیں قدرتی، انہاں سوں محفوظ رکھے اور سبھاں کی جڑا ہے نا اپنی حفظ و ایمان چ رکھے۔ سانوں کی اجازت، دعا کرنے کہ اللہ سبھاں کی جڑا ہے نا اپنی حفظ و ایمان چ رکھے۔ خدا حافظ۔